نیکی و بدی۔ کوہنیں و زمانگی گپے کہ یک پیر مردے و یک ورنائے ہوریا سپر کنگا اتاں۔ گپ گپ ءِ سرا ورنا ءَ پیر مرد ءَ را جست کو کہ واجہ تو کجا روگا ئے؟ پیر مرد ءَ پسو دا، ما شہر ءَ روگا اوں، پہ وتی دکان ءِ واستہ لہتیں سامان آرگ لوٹاں۔ گڑا ورنا پوہ بو، پیر مرد ءَ بازیں زرے گوں۔ پدا پیر مرد ءَ ورنا جست کو، ابا تو چے کار کن ئے و کجا روگا ئے؟ تہ ورنا ءَ پسو دا، واجہ، اے دنیا ءَ کسے نیکی ءِ شوہازا ایں و کسے بدی ءِ پشتا کپتا۔ من ہم یکے ءِ پٹ و لوٹ ءَ کنگا اوں۔ پیر مرد ءَ گوشت کہ ورنا، اگاں تو نیکی ءِ پٹ و لوٹ ءَ ئے، گڑا ہدا ترا مدد با۔ اگاں بدی ءِ پشتا کپتگ ئے، گڑا اے گپ ءَ یات بکن کہ من وتی زند ءَ بازیں جہل و برزی ءِ دیمپانی کتا۔ منی ریش روچ ءَ اسپیت نہ کتگاں۔ چوناہا پیر مرد آئی ءَ گوشگ لوٹگا کہ اگاں تو منی ہلاپ ءَ ہرچ وڑیں ارادگے کہ دارے، گڑا تو سوبین نہ بئے۔ ورنا ءَ پیر مرد ءَ را جست کو، اگاں کسے یکے گوما زہراکی بکن گڑا؟ پیر مرد ءَ پسو دا، پدا ہم ایشی ءِ بدل ءَ نیکی بکن، پرچا کہ بدی چہ بدی ہلاس نہ بی، بلکیں گیشتر بی۔ بدی ءِ ہلاسی نیکی ءَ چہ بوت کن و ہمک ہما مردم کہ آ نیکی کن، کدی تاوان بار نہ بی۔ ورنا ءَ اے گپ اشکت و پیر مرد ءِ سرا ارش کو۔ آئی ءَ را شری ءِ سرا ٹپ و ٹور کو و سرجمیں زر پلتاں۔ پیر مرد ءَ گوشت، اے ورنا، ہدا ترا شر و رسوا بکن۔ من زاناں تئی کجام کار ہراب کتا کہ تو منی سرجمیں زر پہ زور برتاں؟ ورنا ءَ پسو دا کہ نیکی کنگی ایں، تہنا وتی نیکی ءَ دل ءَ داران بو، ہدا ءِ میار ئے۔ پیر مرد لٹ ءِ ورگ ءِ سوب ءَ سرگی نہ بو۔ شپ ہم بوہگا ءَ، آئی ءَ ہیال کو کہ شپ کپگ ءَ پیسر جاگہے نندگی ایں۔ آئی ءَ وتی چم اے گور و آ گورا شانک داتاں، گڑا آئی ءَ را نزیکیں کوہ ءَ یک گارے گندگا اتک۔ آئی ءَ ہیال کو کہ جنگلی رستراں چہ رکگ ءِ واستا شپ ءَ ہمے گار ءَ گوازیناں و سہب ءَ وتی لوگ ءَ رواں۔ آ پہ ہلت و بلائے گار ءَ سر بو۔ ساہتے ءَ پد یک گرکے گار ءَ پترت۔ پیر مرد چہ ترس ءَ یک کنڈے ءَ سرپت۔ کمے دیرا پد یک روباہے ہم گار ءِ تہا پترت۔ ایشی ءَ پد یک جونواریں شیرے ہم گار ءَ سر بو۔ پیر مرد چہ ترس ءَ اے دیا سٹت۔ شیرا چہ روباہ ءَ انسانی زبان ءَ جست کو، ہال کن باریں۔ روباہ ءَ پسو دات، چے بگوشاں سرکار؟ سہبی ئیں بوتگاں کہ شہر ءِ نزیکیں کوہ ءِ سرا شکار ءِ ودار ءَ نشتگوں، بلے ہچی دست نہ کپت۔ شیرا جست کت کہ تو آپ و تامے وارتا یا انچو کوہ ءِ سرا تنا نشتگ ئے؟ روباہ ءَ کندت ءُ گوشتی، ہچ نہ وارتہ۔ دراہیں روچ ہمے کوہ ءِ سرا گوازینتہ کہ آئی ءِ تہا بادشاہانی ہزانگ کلاں۔ وہدے من اودا ننداں، گڑا منی گژنگی ءُ تنگی درستیں ژند ءُ پندی ہلاس باں۔ پدا شیرا وتی دیم گوں گرکا کو ءُ گوشتی، تو درستیں روچا شکار کتا یا اناں؟ گرکا پسو دا، من ہچ وڑیں بادشاہ ءِ خزانگ نہ دیستا۔ البت لہتیں روچ پیسر یک رمگے ءَ یک گرانڈے دیست کہ آئی ءِ یک پادے۔ من درست وارت نہ کناں۔ البت حکمت ءِ گپ ایش انت کہ آ گرانڈ ءِ پوست ہپت نادراہی ءِ درمان انت، بلے چے بکناں؟ یکے وَ شپانک آگہ انت ءُ دومی ایش کہ ہونواریں کچکے رمگ ءِ ہمراہ انت۔ سہب ءَ بگر دانکہ بیگاہ ءَ رمگ ءِ کر ءُ کشان انت، بلے موہ نہ رست۔ پیر مرد ساہدارانی گپاں شری ءَ گوشدارگا۔ ساہدارانی گپانی اش کنگ ءَ گوں آئی ءَ وتی درد ءُ دور چٹ بے ہیال کتاں۔ چد ءُ پد روباہ ءَ شیرا را جست کو، تو وتی ہیالاں بدے۔ شیرا گوشت کہ اے کوہ ءِ نیاما من انچیں چمگے شوہاز کتا کہ چرائی ءَ جان شودگ ءَ پد منی ژند ءُ پندی ہلاس بیت ءُ من تر ءُ تازگ باں۔ چد ءُ پد روباہ ءَ گوشت کہ بیائے نوں راہ گریں، ما سہبگین ہچ نہ وارتا، بوت کاں ڈنا شکارے دست بکپی ءُ ما وتی لاپ ءَ سیر بکنیں۔ سیہیں ساہدار چہ گارا در اتکاں۔ پیر مرد ءَ جیڑے کہ اے ساہدارانی گپ بے مقصد نہ آں۔ باندا درستاں چہ پیسر چمگ ءَ رواں جان شوداں۔ اودا دراہیں راستی پدر باں۔ سہب ءَ پیر مرد چہ گارا در اتک ءُ چمگ ءِ نیمگ ءَ رہادگ بوت۔ چمگ ءَ جان شودگ ءَ پد نہ تہنا تر ءُ تازگ بوت، بلکیں آئی ءِ درستیں ژند ءُ پندی، گژن ءُ تنگی ہلاس بوتاں۔ نوں پیر مرد ءَ بیسہ بوت کہ ساہدارانی آدگہ گپ ہم راست آں۔ آئی گس ءَ روگ ءِ بدلا شہر ءَ راہ گپت، تانکہ شہر ءِ نزیک ءَ ہما کوہ ءَ بچاری کہ اودا ہپت بادشاہانی ہزانگ کلاں۔ کوہ ءِ نزیک ءَ سر بوگ ءَ گوں آئی دیست کہ بادشاہ ءِ سپاہیگ مزنیں حکیم ءِ ہمراہی ءَ جار جنگ ءَ اتاں کہ بادشاہ ءِ جنک سک نادراہیں، ملک ءِ دراہیں حکیماں علاج کتا بلے وش نہ بوتا۔ اگاں یک زانتکارے حکیمے بیت ءُ بادشاہ ءِ جنک ءَ علاج بکن، گڑا آئی ءَ را بازیں داد ءُ گنجے دیگ بیت۔ پیر مرد ءَ شت ءُ بادشاہ ءِ جنک ءِ علاج ءِ گپ کو۔ مزنیں حکیم ءَ پیسر چہ مرد ءَ جست کو کہ تو پکائی ءَ علاج کت کن ئے نا؟ اگاں تو بے سوب بوت ئے، گڑا بادشاہ سکیں ترند تبیں مردمے۔ بے سوبی ءِ صورت ءَ بوت کن کہ تو آئی ءِ زوراکیانی آماچ بہ بئے۔ پیر مرد ءَ پسو دا کہ وش کنوک و ہدائیں، شما منا بادشاہ ءِ گورا ببرے۔ وہدے پیر مرد بادشاہ ءِ ماڑی ءَ سر بو، بادشاہ آئی ءَ را گوشت، بچار پیر مرد، منی جنک ءِ علاج ءَ بازیں طبیب بے سوب بوتا۔ نوں من گیشتر پہ نیم حکیماں اوپار کت نہ کناں۔ پیر مرد ءَ پسو دا، بادشاہ صاحب، سلامت بات ئے۔ شما منا نادراہ ءِ گورا بہ برے، ہرچی کہ ہدا لوٹیت، ہما وڑ بی۔ پیر مرد ءَ را نادراہ ءِ بان ءَ برگ بو۔ آئی ءَ نادراہ شری ءِ سرا چارے و زانتکاریں طبیبانی وڑا بادشاہ ءَ را گوشتے کہ من تئی جنک ءِ نادراہی ءَ زانگا اوں، بلے منا لہتیں سپاہیگ و لہتیں زر ءِ کاریں، دانکہ من وتی دل ءِ تب ءِ گورانڈے بیاراں۔ بادشاہ ءَ گوشت، پیر مرد ءَ ہرچی زر و ہمچو سپاہیگ لوٹیت، بدئیت ئے۔ پیر مرد گوں سپاہیگاں گرک ءِ گوشگ ءِ پدا رمگ ءِ شوہاز ءَ در کپت۔ زوت آئی ءَ رمگ دپا کپت و مزن و مزن جانیں گورانڈ دست کپت۔ پیر مرد ءَ شوانگ ءَ را جست کت کہ اے گورانڈ ءَ چچکا بہا کنئے؟ شوانگ ایشی ءِ بہا ءَ راضی نہ بو و گوشتے، منی رمگ ءِ بادشاہ ایں۔ پیر مرد ءَ گوشت، بادشاہ ءِ جنک سک نادراہ ایں، پمشکا اے گورانڈ ءَ بہا زوراں۔ اگاں تو بہائے نہ کنئے، گڑا سپاہیگ پہ زور ایشی ءَ براں و تئی دپ پچ بی و حیران بئے۔ شوانگ ءَ گوشت کہ تو باز زر دئے؟ پیر مرد ءَ گوشت، 1000 کلدار۔ شوانگ ہچو باز زر ءِ نیش کنگ ءَ گلا بال بو و گوں ایشی ءَ گورانڈے پیر مرد ءَ را دا۔ پیر مرد ءَ گورانڈ بادشاہ ءِ ماڑی ءَ برت، ہلار کو، آئی ءَ سلے جت و جنک ءِ گورا دات و گوشتے کہ اے پوست ءَ داں شپ و روچے گورا بکن۔ دومی روچ ءَ وہدے پوست کشگ بو، گڑا بادشاہ ءِ جنک دراجان بو۔ بادشاہ ءَ پیر مرد ءَ را بازیں مالے و گنجے دات و انگت جست کت کہ دگہ چے لوٹی ترا اے پیر مرد؟ پیر مرد ءَ گوشت، شہر ءِ نزیکیں کوہ ءِ سرا منا کوٹی ءِ بندگ ءِ رضا دیگ بدئے۔ بادشاہ رضا دا۔ پیر مرد بازار ءَ سر بو، بازیں مستری وتی ہمراہی ءَ آورت و کوہ ءِ سرا کوٹی ءِ بندگ بندات کو۔ لہتیں روچ ءَ پد کوٹی ءِ پسیل سرجم بو و پیر مرد ءَ پوریاگر مہکل داتاں و وت برد و ٹیکم زرت و کوٹی ءِ توکا کوہ ءِ پٹگ بندات کو۔ سہبا بگر دانکہ بیگاہ ایوک ءَ کنڈے جا، پنچمی روچ ءَ آئی ءَ ہزانگ دست کپت۔ ہزانگ ءِ دست گرگ ءَ پد آئی ءَ کوٹی ءِ تہا کوٹی بست و سرجم کنگ ءَ پد میتگ ءَ چہ وتی جن و چک آورتاں و اودا پہ مدامی جاہمنند بو۔ پیر مرد سکیں دست پچیں مردے ءَ۔ ہر وہد ءَ آئی ءِ لوگ چہ مہمان و گریب ءَ پر ءَ۔ یک روچے ہما ورنا کہ آئی ءَ پیر مرد ٹپ و ٹور کتگ ءَ و زر برتگ اتاں، اود ءَ سر بو۔ پیر مرد ءَ آئی ءَ را لوگا بو۔ وہدے ورنا لوگا بو، گڑا پیر مرد ءَ آئی ءَ را قیمتی ئیں جوڑے گد و کم زر دا۔ ورنا ءَ اے دیستاں سک ہبکہ بو و جست ئے کو، واجہ، تو منی گوما نیکی پرچا کنگا ئے؟ پیر مرد ءَ گوشت، تو منا پجا نیارئے؟ پیر مرد ءَ سرجمیں کسہ و ہبر ورنا ءَ را گوشتاں۔ اجازت بوگ ءَ پد ورنا تچک ءَ گار ءِ نیمگ ءَ روان بو، دانکہ سئیں ساہدارانی گپاں گوش بداری و سیر بہ بی۔ آ گار ءِ توکا نشت و ساہدارانی ودار ءَ کنگا۔ سئیں ساہدار وتی وہد و پاس ءِ حساب ءَ بیگاہ ءَ گار ءِ توکا اتکاں۔ شیرا چہ گرکا جست کو، حالاں بدے باریں چے حال انت؟ گرکا پسو دا، اے جنگل ءِ بادشاہ، منا بازیں روچیں ہما گورانڈ ءَ گندگا نہ اوں۔ باریں شوانگ ءَ بہا کتا یا مرتا۔ چد و بعد شیرا چہ روباہ ءَ جست کو، وتی حالاں بدے۔ روباہ ءَ گوشت کہ اے جنگل ءِ بادشاہ، ہما کوہ ءِ سرا کہ من نشتگوں، چریشی چہ منی تن و گژن ہلاس بوتگا، بلے نوں چہ منی دستا شتا۔ اودا کسیا کوٹی ءِ وڑیں چیزے بستگ و ما آئی ءِ نزیکا ہم شت نہ کناں۔ چد و پد روباہ ءَ شیرا جست کو کہ اے بادشاہ، تئی چمگ ءِ چے حال انت؟ شیرا پسو دا کہ منی چمگ ءِ آپ ءِ کرامات ہلاس بوتا۔ آپ ءِ تہا جان شودگ ءَ پد ہم منی تن و گژن و ژندی ہلاس نہ بی۔ روباہ ءَ گوشت کہ ہما شپا وہدے ما اے سئیں چیزانی شری و جوانی ءِ گپاں بوتگیں، بوت کنت کسے ءَ مئے گپ گوش داشتگاں۔ بیائیت کش و کرا چاریں دانکہ سرپدی بہ بی۔ وہدے سئیں ساہدار گار ءِ جہلانکی ءَ شتاں، آیاں ہما ورنا دی۔ سئیناں یک پجیگا گپت و کپ کرت و وارت۔ نبشتہ کار پروفیسر عابد علی شاہ، رجانکار زبیر عارف۔